الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها. أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها، وأبغض البلاد إلى الله أسواقها. مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے، برسوں میں نمازی بن نہ سکا۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مار و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مار و شمارا نیکیں کارانی توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، مروچی منی موضوع مساجدانی تحفظ، مساجدانی عزت و احترام، مسجدانی گوما دلی لگاؤ اور مسجدانی عظمت و آئی وقار بارہا انت۔ یقیناً کہ ما و شما درو سرپدیں کہ انو چند روچ ساری اسلام آباد ءَ یک مسجدے، مدنی مسجد، کہ اے چہ پاکستان ءِ بنگا چہ ساری اے مسجد است انت۔ رندا پدا صدر ضیاء الحق ءَ اشرا دوبارہ وت بنائینت و توسیع کت و مزن کت۔ نوں بیا کہ گوشی اے مسجد غیر قانونی، سمجھتے نا، اور مسجدارا شپی شپ شہید کنگ بوتا۔ عشاء نماز مردم وانا روان لوگا، پجرکاں کہ مسیت نی، ادا اشکیں کشت و کشارے۔ یعنی عجیبیں گپے، یعنی سمجھا چی ڈنیں گپے۔ مسجد پورا یکیں شپا ختم کتا اور باقاعدہ اودا چیز کشتا، تاکہ دنیا بزان کہ ادا مسجد جند نہ بوتا۔ وقت و زمانہ یک مردے، یک جاگہ قصہ ہے، گوشی یکے زمینی برگی بوتا، گڑا اشرا مردماں مشورہ داتا کہ تو شپ شپ ادا بلائیں بلائیں مچ بکش، تو بلائیں بلائیں رستگیں گوانگ آورتا کشتا۔ شتا عدالت ءَ گوشتگی کہ واجہ اے جاگہ را دیری، ایشرا دیری، منی مچ نوں مزن، سمجھتے نا، بلائیں بلائیں ٹوئی مچی ہمدا چچو محنت کتا یکیں شپ کہ او جاگہ منی بیا بچارتی۔ تو یعنی عجیبیں کار و کردار کہ یعنی اسلام آباد خوبصورتی، آئی مطلب حسن توکا فرق آرگائیں مسجد۔ گپ ہمیش حساب ظاہر ہے۔ تو مسلمانی معاشرے توکا اللہ مسجد، آ بھی چلوکیں مسجد، جمتگیں مسجد، آ بھی ہما مسجد کہ اودا جامع مسجد انت، یعنی یک منتظمیں، یک زبردستیں مسجد، تو آئی را چون شپ و شپ چون شہید کت کنے؟ جبکہ 50 مسجدانی دور دیگ باقاعدہ، یعنی کہ عدالت نیمگا چہ حکم نامہ جاری، عجیب یعنی۔ اسلامی ملکا مسجدانی حال بہ بیت۔ انسان یک چلتگی مسجدی، جمتگی مسجدی، بنتگی مسجدی ءَ را شہید بکن۔ یعنی چونی عجیبیں گپے۔ یک جاگہے کہ یک بری مسجد بنے، قیامت تک اس جاگہ مسجد انت۔ یک بری یک چیزے کہ خدائے بو، مسجد بو، قیامت تک گڑا آ پدا دگہ چیزے استعمال بوت نہ کن۔ مسجد، مسجد انت۔ مسجد ءِ بارہ ای بوت نہ کن کہ ہمے مسیت ادا چست کی شمارا دگہ چیزی دیں، مسجد ءَ دگہ جاگے بندی۔ ای اسلامی رول ءِ خلاف انت۔ مسجد ءِ احترام، عزت ترا قرآن گوشگا انت۔ اور ای روچانی توکا کہ اگست ءِ ماہ انت، یعنی اگست ءِ ماہ 11 یا 10 اگست ءَ ای کاروائی بوتا۔ اگست ءِ ماہ انت، ای 14 اگست قریب انت۔ تی خوشیانی روچ قریب انت، تی جشن ءِ روچ قریب انت، تی جشن آزادی ءِ روچ قریب انت، تو اے روچا مردمانا، مسلمانانا اے وڑیں ٹینشن دی، کجے عقل مندی انت؟ انسان واقعی گوشن کہ اشتر کہ کور بی چراغ جائے دور بی۔ اے چون عقل مندی؟ مثال اول و مسجد شہید کنگ و پروشگ ءِ بالکل ما 100% خلاف ہوں، بلے اگر ترا کنگی ہے کم از کم تو تی 14 اگست بگوازینتی۔ تقریباً عوام ءَ را تو یک غمی و مداتی، یہ وتی خوشیانی روچا، لیکن عقل کجا انت؟ عقل گار انت۔ عقل شتا چرگا، عقل گئی ہے گاس چرنے۔ تو یہ سخت خرابی عملی بوتا۔ تو الحمدللہ درسیں مسلمان نہ مئے گپا گوشیں، درسیں مسلمان، چاہے حافظی بی، عالمی بی، قاری بی، مفتی بی، آئی تعلق چاہے کجام پارٹی بی، درو پاد اتکگ انت۔ انشاءاللہ اے ملک پاکستان ءِ توکا کہ اسلام ءِ نام ءِ سرا وجود اتکا، درو پاد اتکگ انت۔ تو منند بچار ادا اگر حکومت ءَ پدا عالی شانی مسجد ہمے ٹک ءِ جند ءَ تیار نہ کت۔ تو زانے کہ ادے عوام اسلام پسندیں عوامی، پرچہ تو ادے عوام ءَ را چو تکلیف دیے؟ تی جند انشاءاللہ مسجد ءَ بنائینی، تو پدا اندا ما ہمے ممبر ءِ سرا نندی گوشیں کہ الحمدللہ مسجد تعمیر بوگا ہے۔ مسجد تعمیر بوت تو آئین تیار بوت۔ تو عزیزان گرامی، مسجد اللہ ءِ لوگ انت۔ تئی لوگا یکے بے بپروشی، تئی اینچکے دیوار یکے بپروشی، اینچکا ترا یکے نقصان بداں، بچار بارے تو کجا سر بے۔ اللہ ءِ لوگا کدی مردم پروشی؟ اجتماعی جاگہے، یہ خدا ءِ لوگ انت۔ تو خدا ءِ لوگا پروشے، مثلاً چی لوٹے بنائینے؟ چونکہ اسلام آباد توکا شراب خانہ پچ انت، تو لوٹے شراب خانہ بنائینے، آئی بارا قرآن ءَ گوشتا کہ حرام انت۔ تو چی لوٹے دا، چی بنائینے؟ یعنی اگر تو پارک بنائینگ لوٹے یا خوبصورتی کنگ لوٹے، مسجدہ چی زیادہ خوبصورتی چیز دنیا توکا بوت کا؟ مسلمان واسطہ مسجدہ چی زیادہ شررنگ ترین و زیبا و قشنگ ترین چیز بوت کا؟ مسلمان دل محبت گوں مسجدہ انت۔ اے چونیں گپے کہ تو اینچو مسلمانانی دل آزاری کرے؟ اے کئے ترا سوج دنت؟ کجا چی تئی ایڈیا کاینت؟ چونیں تئی فکر و خیالات انت؟ خدا را اے ملک جند ہمیں مسیت و ہمیں مدرسہ و ہمیں کلمہ و ہمیں دین نام سر بنتا۔ ورنہ تو اگر چمشانکے بدے 1947 سے ساری زندگی سرا کجام حال بوتا؟ اے انگریز کہ داتکا اشی منتی سرا چونیں ظلم کتا؟ ما داستان روگ نہ لوٹی، کجام انتہائی ظلم اے برطانیہ انگلینڈ جو منی تی سرا کتا بوتا، نہ صرف منی تی سرا، پوری دنیا سرا اشی انچو ظلم کتگت۔ اللہ آگت نوائیں صرف وتی ہما اونڈے توکا، وتی ہما ملک تک محدود بوت۔ ورنہ اے روچ درتکا تاکہ بکتا اشی، یعنی کہ ہر جاگہ اشی ملک بوتا، ہر جاگہ، چیا کہ روچ و نبوکی دگہ ملک پہ در کے دا شپا منی تی کرا گار دگہ ملک ہستی، ہر ملک یعنی روچ غروب نبوتا ای سلطنت توکا۔ آئی حکومتی توکا روچارا غروبی نبوتا، ہر جاگہ آئی دست مان بوتا۔ سمجھتے ہیں نا؟ مالایا جو مروچی ملیشیا گوشگ بیت، مالایا سرا وقتی کہ حملہ کا انگریز، تو مالایا مردم اشانی و مڑنگ و بلانی کریں چو اسلحہ سر و ساز و سامان نہ بیت، مڑت نہ کننت، یہ درسانا قید کننت اور باقاعدہ بیڑیانی توکا، ہتکڑیانی توکا اشانا بند کننت، نماز تک اشانا نیلنت۔ بیچارہ شپا کہ انگریز واب باں، اشانی آفیسر کہ واب باں، بیچارہ چے وڑا وتی تیمم کننت و نماز کننت، چے وڑا کہ مارا مگندنت۔ ہمیں حال بیت۔ وقتی کہ پدا ڈچ حکومت اشانی سرا کیت و انگریز سرا حملہ کنت، گڑا انگریز چاری ملایا والا سکیں دلیر و جنگجو یا، گوشی شما دیما ببیت، شما برو میں مڑے۔ گڑا اشانی اولی مطالبہ ہمیں بیت کہ مارا اگر مسجدی تعمیر کنگ اجازت دے، دا مسجدی مارا بی، ما نماز وتی پنچ وقت پہ جماعت بوانا، گڑا ما مڑنگ۔ انگریز چارے چہ تو شتری، تو آسانی سودا ہے۔ تو بہرحال آنا مسجد بندگ اجازت دات۔ تو ای وتی باقاعدہ پنچ وقت نماز کنت۔ حضرت مولانا مفتی تقی عثمانی جو جہان دیدہ مردمی، دنیا شش بر اعظم گولتا، گوشی من وش تئی مسجد چارتا، قبلہ بھی 25 ڈگری، یعنی کہ سمتی صحیح نہیں وہ قبلہ، بلے پدا بھی آ وتی مسجد ہمیں شرطہ بنائیں کہ ما ڈچے گوما مقابلہ کنا، بلے ما مسجد بھی بیت۔ اللہ پدا آنا انچو واحد کہ آنا پدا اللہ پاک ملیشیا دات۔ تو برو ملیشیا توکا مسجد درسن چیز زیادہ تر ملیت۔ چچو اودا ملیشیا توکا قرآن گما محبت۔ ملیشیا ویڈو اتکگا رمضان روڈانی سرا نشتگا اکا تلاوت کنگا انت۔ ملیشیا بارا کیت کہ 11 بجے ٹیم مسجد پر بنت۔ جمعہ انتظار 2 گھنٹہ، 3 گھنٹہ ساری کاینت۔ انچو آنی توکا نماز دین شوق است۔ آنی توکا اسلام شوق است۔ تو منی عزیزاں، مسجدانی گوں اگر من تو محبت نہ کناں، یاد بدار، اللہ منا و ترا ذلیل کنت، اللہ منا و ترا برباد کنت۔ مسجدانی گوں منا و ترا لازم محبت کنگی انت۔ تو اللہ پاک مارا شمارا یعنی عقل بدنت کہ وقتی کہ انگریز چی تو آزاد بوتے، چی مقصد ہے؟ مقصد ہمیشہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ سرزمین سرا ایوڑ بھی بیت کہ مسجد یعنی محفوظ مبنت۔ میں حیران ہوں، ما ڈرائیور کہ آرا ای بلائیں چنگل گونے، اے تو چون تی دست دل گرن کہ تو مسیت آرا چو چنگل جنے ہو، آرا شہید کرے؟ چون یعنی تو چی خمیر مردمی ہے؟ تی تنخواہ چی ہے زیادہ زیادہ؟ مسجد دور دے تر چچو رسی؟ چچو یعنی کہ تئی مطلب ہے کہ دنیا بنی، چچو تی جائیداد بنی۔ تو بایدیں بگوشتی منی کوش روائیں، من مسجد دور دے کے واسطہ وتی گاڑی استعمال نہ کہیں۔ من مسجد دور دے کے واسطہ وتی سامان استعمال نہ کہیں۔ مسجد دور دے کے واسطہ پر قرآن مان مسجد توکا۔ شہید بکن قرآن درو، یعنی کہ بے حرمتی زن چی، روگیں رچی نہ کہ نومن۔ تو ای وڑیں کردار کنے ظاہر کہ تی ملک تو کجا چی امن کے؟ ای وڑیں کار و کردار یعنی ڈائریکٹ گوں مسجدانی گوں دست بی۔ خدا را کمو عقلا چی مردم کار گیت، کمو دماغ مردم استعمال کن۔ اللہ پاک فرمائنیت، الذين إن مكناهم في الأرض، مومن ہما یا مسلمان ہما کہ من دنیا توکا، زمین توکا مستری دیں، ملک دیں، ریاست دیں، حکومت دیں، آنی مستریں کار ہمی بی بیت، اقاموا الصلاة وآتوا الزکاة، آ نماز قائم بکننت، زکات ادا بکننت، وامروا بالمعروف ونهوا عن المنکر، امر بالمعروف بکننت، نہی عن المنکر بکننت، وللہ عاقبۃ الامور، سجیں کارانی آخری انجام، عاقبت اللہ گورا انت۔ ترا کہ ما حکومتی دیں، ترا ریاست دیں، ترا ما وتی خلیفہ بنائیں تا، تو منی نائب سرزمین سرا، منی حکماں ادا پالو بکن، منی حکماں ادا نافذ بکن، منی حکماں ادا بچلائن، منی احکامانی سرا مردمان عمل فرما۔ من قرآن توکا کجام کجام احکام نازل کتگاں مردمانی سرا لاگو بکن۔ افسوس گپیں کہ پارلیمنٹ توکا یک ہندوئی پاد کے شراب بلا پیش کنت، سجیں مسلمان ای خلاف پاد کاینت، ہما پارلیمنٹ ممبر پاد کاینت، حالانکہ شراب بارا ربا وت فرمان کتا، چہ پارلیمنٹ و چہ سینیٹ چہ ایشی پاس کنگے ضرورت نہیں، چا کہ تی ملک بنیتا کلمہ نام سرا، ادا اللہ و قرآن بالادستی بیت، ادا اسلام بالادستی بیت، ہمیں قانون سرا ملک بنیتا۔ بایدیں اولی روچا چی شراب ادا حرام بوتیں، ویسی بھی شراب حرام انت، لیکن کج انت؟ شراب حرمتا چی باوجود دارالحکومت اسلام آباد توکا شراب بہا بی بیت، افسوس گپ انت۔ اے دگہ شہراں تو یلہ دے، اسلام آباد توکا شراب برسیت۔ تو انتہائی افسوسناکیں گپ انت۔ نباید کہ انسان گوں خدا ہا دست و دعوی بکنت، ورنہ اللہ پاک فرمانی اونی واسطہ ہچ مشکل نہیں۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ کہ بادشاہانی بادشاہ مالک الملک اللہ انت، کئے را بلوٹی بادشاہت بدن، کئی بادشاہت پچ بگیت۔ آیا دنیا توکا کمو بادشاہ شتا؟ ایران شاہ کہ شہنشاہ گوشگ بوتا، آئی بادشاہت کجا شت؟ خلاص بوت۔ بلائیں حکومتی ءَ کئے سوچتگ ات کہ ایران بادشاہت ختم بی؟ کئے سوچتگ؟ کدی وہم و گمان کسے بھی نیتکا بوتا۔ کج انت؟ درگیج۔ کئے سوچتگ ات کہ برطانیہ پوری دنیا ءِ توکا اشی چنگل اتاں؟ کئے زان کہ اشی چنگل چو درکاینت؟ اے روت وتی ہما اونڈا پتیریت۔ ہاں، اے ختم۔ وتی بس آ ملک تک محدود بوت۔ تو اللہ گوشی، من بلوٹی کئے را بادشاہت بدئیں، کئی بادشاہت پچ بگیری، کئے را عزت بدئیں، کئے را ذلت بدئیں، منی دست آینت۔ سجیں دنیا مل کر ترا بے عزت کت نہ کنت۔ سجیں دنیا مل کر ترا عزت دات نہ کنت جب تک اللہ ملوٹیت۔ عمران خان کمو کوشش کو، عاصم منیر میتیں چیف مبی، کمو کوشش کت، وتارا تک جھوٹائیں تیر وتر لانگی تک کت۔ کجام ایشیا مطلب ڈرامہ بازی نہ کت، چی چی ایشیا مطلب ایشی کہ ڈلوکی نہ ڈلیت، بلے کج انت؟ ایشیا جی باوجود چیف آرمی وتی جاگہ فیلڈ مارشل بنت۔ بس اللہ کاری بلوٹی کئے داری؟ نو اللہ کہ انچو عزت داتا، نو تئی موجودگی ءَ مسجد پرشگایاں، تو بایدیں وت حافظی ئے، تو بایدیں سخت ایکشن بزرتی۔ تو بگوشتیں، اے چی بوگا انت؟ تو بایدیں دھمکی بدات ایشانا۔ زنا چی تئی معلومات چی بغیر کار بھی سوال پیدا نہ بیت۔ تو گوشگے مقصد ایشیں کہ وقتی کہ اللہ ناراض بی گڑا غلطی فرمائیت۔ خدا وتی وب بزاں ادا نو چی، انو انچیں انچیں بلائیں عذاب اتکا، یقین بکن کہ انسان گوش مہ اشکناتا، سیلاب صورتا، مطلب ایشیں کہ زلزلہ صورتا، چچو مخلوق آپاں تباہ کت۔ انو نے تازہ گپ، من کوہنیں زمانی گپ نہ جنگا ہوں۔ مردم یعنی کہ ترسا چی لرزیت، بلائیں آپار انچیں کچرا گوں توشے زنا سیمنٹی بنگا انت۔ توشے زنے دا روڈ بچائینگ بوگا، آ درو بزاں آپے ہما سنگ و ڈل و کچراں گون انت پیدا کہ شہرانی توکا، لوگانی توکا۔ مخلوقاتاں وتی ہمیں بسترا کو چیز ہرچی کشت کنا کشگ انت برگ انت۔ آپ پیدا کہ لوگانی توکا، اے اللہ عذاب نہیں چی انت؟ من نزانی من چی انتظار نشتگاں، یقین بکن۔ من چیا چو کنگا، منی وتی سمجھا چی ڈن انت۔ آخر چیا ما ای حد تک سر بوتگاں؟ واللہ کہ مئے توکا مسجدانی احترام شت۔ مسلماناں یک عالمی یک رند یک گپے جا، واللہ چمانی ارس رچت۔ عالمہ فرمائے، من شمارا وتارا بھی گوشگا ہوں، شمارا بھی گوشگا ہوں۔ اول وتارا گوشگا ہوں۔ یک عالمی بیان فرمائے، دی گپا رجا، وقتی کہ مسلمان نماز یلہ دا مسجدا، تو بسن دومی لفظاں توکا گوشگا ہیں کہ مسیتانی نو مارا ضرورت نہیں۔ نو مسجد بلوڑ انت، بکپ انت، ای بس نو ڈائینگ بہ بنت۔ چہ تو کہ نماز نیائے، مسجد و ترا چی آباد بیت؟ تو کہ مسجد نماز نیائے، اشی مطلب اشی کہ تو شے ای نو غیر ضروری چیزی بنت۔ سمجھتے نا؟ یک کر مثال کے طور پر جنریٹر ہی است۔ رندا بجلی ات، 24 گھنٹہ بجلی نہ روتی، جنریٹر چی کار درکیت؟ اشکا ہی رے۔ یقین کن تو آئی ءَ یا بہا کنے یا کباڑی کنے۔ چیا کہ 24 گھنٹہ بجلی بہ بی مردم جنریٹر ءَ چی کنت؟ بجلی است تو چالوی کنے، زنتی سرگار مطلب عقل مان نیست۔ تو مسجد بہ بیت تو مسجد ءَ یلہ دیا، اے چونیں گپی؟ اے مسلمان، من تو بھی ای مسجدانی دور دیگا یعنی یک حسابی شامل انگو، من تو چاہے راضی باں ای گپا یا نہ باں۔ چہ وقتی کہ مسجدار تو آباد نہ کنے، تو مسجدار پر نہ کنے چہ نمازیا، رمضان چون پر باں؟ آیا غیر رمضان ہمیں من تو نیا؟ بغیر رمضان ہمیں منی و تئی نوجوان نیاں کہ مسجد کاینت؟ ظاہر ہے، یک روچی یکے تجنی جتگا گوشی، مسیتانی امام شوقیں شررنگیں جنکی بکن، بچار گوں بچک درست صف اول کاینت۔ تجنی جتگتی۔ تو ای وہ گپ نہیں کہ نو یعنی تو پہ جنکی کائے کہ جنکی پیش امام بہ بی شررنگی گڑا تو کائے، صف اول پدا کئے تو گڑا پجری قضا نہ بیت۔ چیا؟ وتی لالچا، وتی بدنظری لالچا۔ تو اللہ پاک فرمائنی، انما یعمر مساجد اللہ، بے شک آباد کن اللہ مسجدان ہما مردم، من آمن باللہ والیوم الآخر، کہ آرا ایمان اللہ سرا، قیامت روچے سرا، و اقام الصلاة، نماز وتی پابندی کنوک انت، و آتی الزکاة، زکات دیوک انت، ولم یخش الا اللہ، اللہ چی سوا دے کس چی نہ ترسنت، فعسی اولئک ان یکونوا من المہتدین۔ گڑا یقیناً کہ ہمے مردم، امید ہے کہ ہمے مردم چہ ہدایت والا انت۔ پمیشا اگر یک مردمے آرا تو گندے کہ آئی دل گوں مسجد ءَ انت، نماز ءَ تو گندے آئی ایمان ءِ گواہی ءَ بدے، بگوش کہ ایمانداری، چیا کہ مسجد ءَ تو گندگا ئے۔ مروچی مئے نوجوان وفات کاں، لیکن ما پریشان کہ ایشی نماز کتا یا نہ کتا۔ کس گواہی نہ دنت کہ ایشرا ما نماز ءَ دیستا۔ لوگ ءِ مردم بھی گوشن کہ نماز ءَ سست بوتا۔ بس نوں یعنی 30 و 40 سال و پس بکشے، بلے اللہ ایشرا جنت نصیب کن۔ تو منی عزیزاں، اے بلائیں دردے، یک بلائیں پریشانی گپے کہ اگر من تو مسلماناں، اللہ پاک فرمانی مسلمان مسجداں آباد کننت، مسلمان مسجداں تعمیر کننت، مسلمان مسجداں صاف و ستھرا کننت۔ فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ اللہ گوشتا، منی جو لوگ مسجد انت، ایشاں برز بکنت، ایشاں آباد بکنت، ایشاں شاندار بکنت، ایشانی خیالداری بکنت، اور ایشی توکا منی ناما بگرت، صبح و بیگاہ ایش توکا تسبیح بکنت، یعنی نمازانی پابندی بکنت۔ پمیشا اللہ رسول فرمائے، لا صلاة لجار المسجد الا المسجد۔ او مسجد ہمسائگ، تئی نماز نبی مگر بغیر مسجدا۔ او ہمسائگ، تئی نماز لوگا نبی الا کہ مسجدا۔ یعنی نماز بی بلے انچیں یک گونڈ ثوابی نمازے، کسانی یک درجہ والا نمازے، لیکن مسجد تو کائے یک روایت 25 درجہ، یک 27 درجہ، کچھ چچو فرق بوت۔ ترا یک درمی یکی، یک درمی بداں، یک درمی یک کلداری بداں تو وشترے، اگر 27 کلدار بداں تو گوشے یک درمی 27 بداں، بلے منی ملک زر گیشتر بنت، بلے منی پاکستانی زر گیشتر بنت۔ تو عجیبی مردمی، جنین آدمی تو کہ لوگا نماز کنے۔ اللہ رسولا جنین آدمی آرا گو، او جنین آدم، او ام حمیدی، منی پشت نماز چی زیادہ ترا لوگے توکا نماز وانگا گیشتر ثواب رسی، تو لوگا نماز بوان۔ تو جنین آدم کاریں لوگا نماز۔ مردین آدم وقتی کہ بانگ بی، حی علی الصلاۃ، بیا نماز نیمگا، حی علی الفلاح، بیا کامیابی نیمگا۔ کجام شرما، کجام غیرتا، کجام حیایا آ لوگا رو نشت کنت؟ وقتی کہ ترا آواز لگی، اللہ اکبر، اللہ اکبر، اللہ تئی لوگا چی، تئی کارا چی، تئی دکانا چی، تئی درسیں مشغولیاں چی اللہ مستر انت۔ بی بی عائشہ فرمائنیت، اللہ رسول مئے گما ہبرا بوتا، گپا بوتا، وقتی کہ بلال اللہ اکبر کتا، انچو پاد اتکا، تو گوشے زانا مارا پجا نیاریت۔ پورا تو گوشے زانا مارا جان یاریت۔ پمیشا اللہ رسول فرمائے، سکی مسیت و نمازانی گوا محبت بکنے منی عزیزاں۔ وقتی کہ حضرت ابو ہریرہ فرمانی مسجد نبوی دوبارہ کہ تعمیر بو 9 ہجریہ، اے ٹیم حضرت ابو ہریرہ مسلمان بوتگت۔ 7 ہجریہ حضرت ابو ہریرہ اسلام قبول کت۔ صرف 4 سال دورانا چچو حدیثانی راوی بنت، چچو شوقین بنت۔ مسجد نبوی کمو کہ بہتر کنگ بو، چیا کہ چت ریچگا ات اور سک یعنی کہ انچو آسمان گندگ بوگا ات، تو واجہ ایشی چتارا مرمت فرمائیت۔ چونیں دردناکیں گپی۔ حضرت ابو ہریرہ فرمائنیت، انہم کانوا یحملون اللبن الی بناء المسجد، وقتی کہ مسجد بنت، وقتی کہ مسجد بنت، یحملون اللبن، وقتی کہ ہمیں مطلب شے کہ آگ تر کتگی یا کہ اشت وغیرہ ای چست کنگے کہ ٹیم بت، ورسول اللہ صلی اللہ علیہ وسلم معهم، اللہ رسول بھی ہمیں کارے توکا گون بگوں، اللہ رسول بھی کار کو گوں۔ صحاباں دوستاں گو، یا رسول اللہ، تو آرام فرمائیں، ما وت کار کناں، لیکن اللہ رسول فرمائیں۔ گوش در اللہ رسول چی فرمائیں۔ قال، فاستقبلت رسول الله صلى الله عليه وسلم وهو عارض اللبن على بطنه فظننت أنها شقت عليه۔ من دیست کہ اللہ رسولا وتی یعنی کہ ہما لچ زورگا تو ہما وزن گون تو واجہ چست کنگ وارگا ات۔ من چارے واجہ تکلیف انت۔ پدا واجہ عمر ای ٹیما ہما یعنی کہ 59 ہمیں زمانہ ات۔ 59، 58 سال یک کماشی عمر حساب ظاہر ہے۔ من چارے واجہ تکلیف انت، فقلت ناولنیها، من گو واجہ تو بلی من وتی کئی۔ ناولنیها یا رسول اللہ، واجہ تو بلی من وتی کئی۔ قال خذ غیرها یا ابا ہریرہ، گوشتے او ابو ہریرہ، برو دگہ بھی اشت مچ انت، دگہ بھی کار مچ انت، برو امان تو بکن۔ و پدا فرمائیتی، یا ابا ہریرہ، فإنه لا عیش الا عیش الآخرہ۔ او ابو ہریرہ، اصل عیش و آخرت عیش انت، اصل مزہ آخرت مزہ انت، اصل زندگی و خوشی آخرت گیں۔ دنیا توکا کار کنگی انت، اللہ ثواب، اللہ راہ۔ لہذا من بھی لوٹی مئی ثواب چی بے بہر مبی۔ تو منی عزیز، ای وڑ شوقین، اللہ رسول ای وڑ شوقین ات۔ یک پیغمبری منی تئی کرا گونڈیں عہدہ والائی بی بی، یعنی ڈی سی، کمشنری، یا کہ کسانی تانے داری، ایس ایچ او بی بی، قسمی وت کار نہ کنت۔ سمجھتے نا؟ بالکل کار نہ کنت۔ چہ واجہ ہی نا عہدہ سرا انت۔ سمجھتے نا؟ حتیٰ کہ مطلب اشیں کہ کجام بھی عہدہ سرا بی بی، چاہے دینی عہدہ سرا بی بی، دنیائی وت کار نہ کنت۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم وت کار ات۔ اللہ رسول وت بوجھ چست کنگا ات۔ اللہ رسول مسجد بنگ واسطہ وت وزن چست کنگا ات۔ حضرت طلق بن علی رضی اللہ تعالی عنہ فرمائنیت، بنیت المسجد مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم وکان یقول قرب الیمانی الی الطین فانه احسنکم مساء واشدکم منکبا، کہ فرمائیتی، اے طلق بن علی جو یمانی اشرا لچے سرا بدارے، آکے سرا تر کنوکو، آکے مکس کنوکو، آکارا یعنی کہ مردمانی تگاری توکا جنوک ہمیں بلی بیت، چہ کہ ماشاءاللہ پہلوانی، طاقتوری، چر شما چی زیادہ شتری کارا کتکاں۔ تو فرمانی، من گڑا لچے بنائینگ کت۔ و ماشاءاللہ بعض مردم ہستی انچو تی آکا سر چیر کن تو حیران بے۔ بہترین وڑیا گوشی، ما آکارا سر چیر کت، منی کار ہمی بوت گڑا۔ تو حضرت ابوبکر دور، حضرت عمر دور پدا مسجد توسیع نہ بوت۔ حضرت عثمان کے دور ات، حضرت عثمان لوٹے ما مسجد بالکل شہید کی دوبارہ عالیشان بنائیں۔ مردم اعتراض کت۔ صحابان تنقید کت، نبی بنائینتگیں مسجد ءَ شہید کنے، نبی بنائینتگیں مسجدیں، واجہ دست مبارک کار اشتوکا ماننت۔ تو حضرت عثمان چونیں جوابی دات؟ فرمائیتی، نبی دورا شمئے لوگ بھی انچو بوتگاں کہ ریتکئی شورا۔ چر شما ہر کسی لوگاں اور بوتا ریتکا، شما ہر کسی لوگ غریبی لوگ بوتگاں۔ مرچی شما درو وتی وتی لوگاں بچارت، شما یکے لوگ اورا ریچنت، شما یکے لوگ کمزور انت، شما یکے لوگانی توکا مطلب اشی کمزوری است، درستاں گو نہ۔ گوشتے گڑا اللہ لوگا پرچہ من کمزور بی؟ نبی دورا شما لوگ بھی انچو بوتگاں، آ ماحول و معاشرہ ہمیں پیم بوتا، لہذا نو اور بھی انگا مسجد ریچی نہ، میں مسجد دوبارہ تعمیر کی۔ بہرحال پدا صحابہ اتفاق کت، مسجد دوبارہ حضرت عثمان تعمیر کو، بہترین تعمیری فرمائے۔ تو مسجد عثمان، حضرت مسجد نبوی حضرت عثمان دورہ بہترین تعمیر بوت۔ پدا دیما تعمیر چلتے چلتے مرچی تو برو پورے دنیا ہی ماشاءاللہ۔ مسجد نبوی تو ایک کپ واکپا بچکر تو دم برے۔ واللہ مردم دم بارت۔ مسجد نبوی توکا چچو یعنی کہ تقریباً 48 دروازہ اگر زبان رد مبی موت حساب کت۔ 48 دروازہ یعنی غالباً۔ تو گوشگے مقصد ایشیں کہ چونی بلائیں مسجد۔ تو منی عزیزاں، مسجد ء گوما محبت کنگی انت، مسجدانی گوما دوستی کنگی انت۔ اللہ رسول فرمائیت، یک دوری کیت، یوشک ان یاتی علی الناس زمان، یک دوری آہگی انت، لا یبقی من الاسلام الا اسمہ، اسلام صرف نام پش کپیت۔ ولا من القرآن الا رسم، قرآن صرف ہما لفظ کہ لکھتگ ہما پش کپاں، تلاوت کنوک نہ بیت۔ مسیتاں قرآن ایراں، تلاوت کنوک نی۔ الا نو یکی مری گشی بیا یاسین بوانے، ورنہ تلاوت کنوک نہ بیت۔ مسجدانی توکا تلاوت بند بیت۔ سمجھتے نا؟ یک دوری واجہ فرمائیں، و واجہ فرمائیں، ہما قیامت کے پاس نزدیک بی، اللہ ہمیں لفظاں قرآن چست کن، صرف قرآن ایر باں، پچ کن، اشکے اسپیدی تاک بنت۔ یک لفظ مان نہ بیت۔ واجہ فرمائیں، مساجدهم عامرة وهي خراب، مسجداں مخلوقات انچو ویران کننت۔ تبلیغی جماعت والا واللہ باللہ تاللہ کارگزاری سنائتا کئیوں بار۔ گوشی مسجد ءَ مردے گوک مرتا، سری دنیا پٹتی ندیستی، بزاں گوک شتا مسجد ءَ ہمودا مرتا۔ کچک زاہگاں مسجد ءِ توکا مخلوقانی مطلب اشی کہ ویران بنتگ انت۔ مسجد بالکل ویران۔ یک مردی انو تازہ ہی ویڈیو یک روچے اتکگا، تازہ تازہ۔ مسجد ءِ توکا وتی جن و چکان برتا ہمودا تحت و سجیں سلنڈر و گیس سجیں وتی اردکان برتا مسیت ءَ ہمودا نشتگ۔ علاقہ والا درو اتکگ انت۔ بھئی مسیت ادا تو وتی جن و چکانی گوما چون نشتگ؟ گوشی شما کہ نماز نیائے، من چون بکینی؟ مردمان یک تعلیمی داتگ۔ نماز شما نیائے۔ یک روچے دا بانگ نہ بیت۔ مسجد ویرانی، نو کہ ما اتکا جن و چکان دا آباد کتا، نو شما اتکگے۔ مرچی مخلوق ہمیں وڑے۔ تو بانگ دے کس نماز نے، ٹرائی واسطہ دومی بانگ بدے بچا درو کایا۔ واجہ مرچی دو بانگ بوتا۔ واجہ مرچی یک بانگ بوتا، دومی بانگ پدا داتا۔ ای وڑ کایا گنوک کنا وتارا۔ لیکن اولی بانگا نیا، جیسے تو سے ذرا ای ہما نر کر رہا۔ دلا میار منی گپا۔ ہر مردم بانگ آواز اشکا نماز نہ، آ نر کر رہی۔ اللہ پاک آئی بارہ فرمانی، صم بکم عمی فهم لا یرجعون۔ آ کری گنگی کوری راہ نگندیت۔ تو منی عزیزاں، مارا کجام روچی افسوس بیت؟ آ کجام روچی کہ مئے احساس پچ بیت؟ آ کجام روچی کہ من تو وتی مسجد آباد کناں؟ کدی؟ تو منی عزیزاں، اے وڑ کنگی نہ انت۔ مسجد منی وتی واسطہ یک بلائیں چیزے، اگر من تو بزان۔ اللہ رسول ایک حدیثی، اسے شر گوش بدار۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، واللہ یہ حدیث صحیح گوش دار، میں شمئے اصلاح واسطے کافی ہے۔ مرچی من تو گپ یہ گوش آ گوش کنا، میں اصلاح نہ بی۔ سمجھتے نا؟ دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں قوت پرواز مگر رکھتی ہے۔ دلا چی گوش بدارے۔ فرمائیت اللہ رسول، من احب اللہ عز وجل فلیحبنی، ہر کسارا اللہ دوستی، ہر کا گوشی اللہ منا دوست بداری۔ اگر تو گوشی اللہ دوستی مناز، گڑا شرط ہمیشہ اول من محمد گو محبت بکن۔ قرآن بھی گوشگائیں، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ او منی نبی، مردمان بگوش، اگر شما اللہ ء گوما دوستی کنگ لوٹے، گڑا اول من نبی محبت، محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ محمد ء محبت لازم انت۔ مرچی محمد ء محبت کجا چکے؟ سنتانی زندہ کنگا چکے۔ مرچی منی تی زندگی توکا انچو سنت شتگا، من تو ہمی آپا ورا، راستی دستا وشتنی ورا، چپا ورنی۔ آ دگہ چیزاں بل، بسم اللہ کنگ، سے گٹ ورگ، رندا پدا الحمدللہ گوشگ، آ سنت بری بل، چپی دستا واجہ آپ ورگا۔ نشت کن وارت کن، اوشتی تو وارت۔ یعنی سنتانی ہمیں وڑا من تو مرچی جنازہ در کتگ۔ سمجھتے نا؟ ہمیں پہ من تو سنتانی گوما دور روگا ہیں۔ تو منی عزیز، اللہ گوما محبت لوٹے، اول محمد فرمائے، منی محبت، ومن احبنی فلیحب اصحابی، اگر تو منی محبت لوٹے، گڑا منی صحابانی گو محبت بکن۔ نبی وتی محبت شرط کو کہ منی صحابان محبت بکن۔ اے نہ کہ چو سیاہ پچی و سیاہ دل و سیاہ گدیانی پیما نہ ابوبکر ء یلہ دے، نہ عمر ء، نہ عائشہ، نہ عثمان ء، نہ کسی ء را بگو من جنت ء ٹھیکہ دار ہوں۔ نہ، نہ، چو نبی رد کپتگے، سک دور رد کپتگے تو، سک، سک، سک۔ سوال پیداک نبی محمد رسول اللہ کشا وپتگیں مردمان تو زادی بدنام، بد و رد کنے دژنام دے تو کجا کامیاب بے؟ سوال پیداک نبی۔ کولے نوجوانی ءَ ٹارچا بجاں۔ سمجھتے؟ نوجوان سک ہمے گپ جا، ٹارچا بجاں۔ تو ابوبکر عمر نہ مننے، ٹارچا بجاں۔ تو واجہ فرمائے، ومن احب اصحابی فلیحب القرآن۔ کسے کہ منی صحابانی گما محبت کنگ لوٹی، گڑا قرآن گما محبت بکن۔ ومن احب القرآن فلیحب المساجد۔ تو لوٹے قرآن گما ترا محبت بہ بی، گڑا مسیتانی گما محبت بکن۔ فانہا افنیۃ اللہ و ابنیتہ، چیا کہ اللہ ءِ بنائینتگین و اللہ ءِ دوستگین و اللہ ءِ مطلب اش کہ شعائر اللہ یا مسجد۔ مسجدا چہ تو زانے علاقہ مسلمان، مسجدا چہ تو زانے کہ ادا تکبیر بلند بوگا انت، مسجدا چہ تو زانے کہ ادا خدائی سجدہ بوگا انت۔ تو برو انڈیا سجا مندر بنتگا، گلیانی توکا مندر، ہر جاگہ مندر، آ ہندو آں۔ من تو مسلمان آں۔ کول انگریزانی وی آر مسلم، تو مسلم ءِ دل محبت گوں مسیتا بیت۔ مسلمان مسجد گوں محبت کنت۔ مسجد محبت ہی نہیں کہ بس بعض مردم کہ دا مسجد دیوار چو دستا پر کا چکی مہران چو چی کنگا۔ اچھی مردم سے کہا مسجد چکا۔ محبت ہی نہیں صرف مسجد چک، نماز نہ کہا صرف مسجد چکیت۔ تو ای کار پہ چکگ نہیں منی عزیزاں۔ تو اللہ رسول فرمائیں، اذن اللہ فی رفعہا، اللہ ترا حکم داتا کہ اشیارا بلند بکنت، یعنی آباد بکنت، کامیاب بکنت۔ و بارک فیہا میمونہ، میمون اہلہا، اگر تو اشرا آباد کنے، اللہ ترا امن دنت، اللہ ترا چین سکون دا، محفوظ و محفوظ اہلہا، اللہ مسیت محفوظ کن، اللہ شمارا محفوظ کن۔ ہم فی صلاتہم واللہ عز وجل فی حوائجہم، تو مسیت مطلب شی نماز آباد بکن، اللہ تی حاجتاں پورا کنت۔ ہم فی مساجدہم واللہ من ورائہم، شما مسیتانی خیال بکن، اللہ شما پشتا شما مدد بیت۔ مرچی من تو کٹ نہ چٹ چیا مسجدانی محبت میں دلانی توکا شتا، یقین بکن۔ مسجدانی واسطہ سالانی سال من تو یعنی 100 روپیہ یعنی پہ مسجد واسطہ یعنی از خود از دل کہ بھئی من مسجد واسطہ مرچی ای خدمتی کن۔ مسجد منی وجہ چی ای خوشیا بیتی۔ من مسجدار مطلب بوری دئی، من مسجدار سولر دئی، من مسجدار ای دئی، من آ دئی، ہچ۔ مرچی مسلمان مسجدارا یعنی وتی نہ سمجھگا انت۔ ترا اللہ داتا وتی مسجدا شوق کنت، وتی مسجدانا خوب یعنی کہ سہولت بدیت، وتی مسجداں آباد کنت، گڑا اللہ منا ترا آباد کنت۔ اگر نہ منی تی حال ما شما گندگا مرچی من تو چچو بزگا۔ وقت و زمانہ ما کراچی شتا، ما ٹیم وانگا تا، مارا سامی کورا داشت۔ دیما کدی کدی ہمانگو جاؤ بھی یک آپے اتکگ ات، من یاد نہ بی، بلے جاؤ کورا مارا داشت۔ نوں تو کراچی چہ کائے، ترا بری بدوک کور داری، بری تلار کور داری، حالانکہ ادا آپ نہ اوشتاتا، ادا دگہ اوشتاتگاں کہ ترا سجے روچ بزگ کنت۔ گاڑیانی رش لگتا اوشتاتگاں، اے درو بزگ، جنین بزگ، چک بزگ، مسافرار مردماں گوشت، من چون تکلیف دئی؟ مسافرار مردم چون بزگ کنت؟ مسافر ذلیل بوتنت، مسافر خوار بوتنت، ہر نیمگا من تو بزگاں۔ بچتگی یکی من تی کوچ و سفر و کیا ای بھی بزگ بوت۔ آخر من تو چیا ای حد تک سر بوتاں؟ چیا ای وڑی ظلم بوگا انت؟ چیا ای وڑی ناانصافی بوگا انت؟ مئے سیاسی مردم انتظامی باید ایش سرا ایکشن بزوراں۔ منی تی ایکشن چی چی بی؟ ای ایکشن بزوراں۔ آخر چیا قدم قدم پوسٹ، قدم قدم یعنی کہ بدار مردمانا، قدم قدم مردمانا تکلیف بدے چیزا؟ مسافر، اللہ رسول فرما، سفر قطعة من العذاب، سفر وت یک عذابی۔ نوں پدا مردماں بدارے، ذلیل بکاں، کوچے سری آسمان، سری زمین، درو مردم بزگ۔ آخر ای وڑ بھی نہیں، ظلمی، ای سکیں بلائیں ظلمی۔ سمجھتے نا، من ایشاں ظلم قرار دیں۔ ای ننکیں بزگیں شیرمچیں چکانا ولک ولک، پلک پلک کی ماں۔ ای جنین آدم بزگ، چچو تکلیف۔ اے مسافر چچو تکلیف چیا آخر؟ مئے سیاسی مردم، مئے انتظامی باید اے چیزے توکا ایکشن بزورنت۔ تو منی عزیزاں، واللہ کہ دل درد کنت کہ مئے ملک توکا اگر مسجد شہید کنگ باں، واللہ دل درد کنت۔ تو مسجدانی گوما محبت کنگی انت۔ اللہ پاک قرآن توکا فرمانگا انت، ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیها اسمه وسعی فی خرابها۔ چرا مردماں چی مستریں ظالم کے بہ بی؟ منع کن اللہ ءِ مسجداں کہ اودا اللہ ءِ نام گرگ بی، آئی ءِ ویران کنگ و دور دیگ و پروشگ ءِ دمبا انت۔ اولئک ما کان لهم ان یدخلوها الا خائفین۔ باید اے مسجد ءَ اتکگا تا خدا ءِ ترس و لرزے گوں بیتکینا۔ یک ترس ایشانا بوتیں، یک خوف ایشانا بوتیں۔ لهم فی الدنیا خزی، دنیا ءِ توکا ایشانا ما رسوا کئیں، ولهم فی الآخرۃ عذاب عظیم، آخرت ءَ ما ایشانا عظیمیں عذاب دئیں۔ دنیا و آخرت ءَ ترا اللہ عذاب دنگا، تو مسجداں ویران کنے، چاہے مسجد ءَ دور دیئے یا آبادی نہ کنے، نماز نیائے، اللہ ترا رسوا کنت۔ سر کن و پر کن و ہپ کن و ہچ، ذلیل بے تو۔ اللہ ترا انچو کن تو کٹے نہ چٹے۔ مسجداں آباد کنت، وتی مسجداں پر کنت چہ نمازیاں۔ اللہ کرا توبہ کنت، وتی لوگا وتی چکانا حکم بدیے کہ وتی لوگا نماز پابند ببنت۔ اگر من تو لوٹاں چری مصیبت و شومیاں چی درایاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمانی، اللہ رسول فرمائیں، احب البلاد الی اللہ مساجدها، اللہ را زمین سر دوستگیں جاگہ مسجد بنت، و ابغض البلاد الی اللہ اسواقها، اللہ کرا ناپسندیدہ جاگہ بازار، چہ بازار اودا دنیا، رشوت، دھوکہ، سمجھتے نا، جوا بازی، سود خوری، بگر بدار، ہرچ بد بلا و مصیبت بازار آئیں۔ لیکن مسجد، ادا دین، ادا تعلم، تعلیم، تلاوت، سنت، نفل، ادا اللہ ذکر، ادا اللہ یاد جاگہ۔ تو بہرحال مسجداں اگر من تو تی آباد نکو، یاد بدار من تو برباد با۔ اللہ گوشی صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن له عابدون۔ اللہ رنگ وترا، اللہ رنگا رنگ بھی دیت، اللہ رنگ ہمیشہ کہ مسجداں آباد کنے۔ اور بگوشے ما چہ عبادت گزار آں۔ وتی مسجد ہمینچو من تو آباد کناں، انشاءاللہ ہمینچو اللہ منا وترا آباد کن۔ و مسجد انچی جاگہے کہ ادا امیر و غریب فرق نیست، ادا حاکم و محکوم فرق نیست، ادا عالم و جاہل فرق نیست، پیر و مرشد فرق نیست، ادا شاہ و گدا فرق نیست، ادا اخوت و بھائی چارگی، مساوات و برابری جاگہ انت۔ سمجھتے نا؟ ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا، نہ کوئی بندہ نواز۔ مسجد واحد جاگہ کہ ادا درو برابر۔ لہذا اگر من تو وتی مسجدان اگندے نہ سنبھالت، یقین بکن کہ من تو برباد بہ۔ منی گپا یاد بدار۔ وت وتی نسلار مسجد عادی بہ بنائیں۔ وت بیا وتی چکاں چو گندے پسے پشتا چو ایشان گون بی انچو۔ وت بیا وتی شنککاں، وتی چونکیاں، وتی اولاداں، وتی بچاں، وتی چکاں، وتی ہمراہی بیار گون بلے عادت کنا۔ اللہ رسول فرمائے، چکا اگر 7 سال بعد نماز نہ کو، آئی بترسین بجنی۔ بلی کہ عادت بکن نمازا۔ ابا جان جند کہ نماز نہ کن، گڑا آئی زاگ، آئی چک چون نماز کن؟ تو بہرحال عزیزاں، وقت اجازت نہ دیگا ہے۔ بہرحال انتہائی غمے گما میں گپانا جت کہ نباید کہ منی تی ملک پاکستان کہ اسلام نام سر بنتا، ادا مسجد چو کنگ ببا۔ ادا مسجد شہید کنگ ببا۔ اگر نہ کنے، گڑا آرگان جائے بوسنگا چوتا کم کنے، زاری روچ پر روچ حالات خراب تر، روچ پر روچ مصیبتانی آماجگا، سکون و چین برباد، اور ظاہر ہے گڑا ہمیں وڑا دنیا گوزی تک کجا تک روت۔ دعا بکن اللہ مارا شمارا عمل توفیق بدا۔ دعا کن مدارس اللہ پاک آباد بفرمائنات۔ میں عبداللطیف جان، عبداللہ جان اللہ کام فرما، جان عزیز پنجگوری و محمد عزیز صدیق خارانی اللہ شاہ آباد بکنات۔ شیخ اسحاق، صادق رحیم، حبیب خدا بخش، احمد ابو اسامہ، اکبر دشتی، اللہ شاہ آباد کام فرمائنات۔ میں مخیر حضرات معاون اللہ آباد فرما کام فرما، جملہ مشکلات پریشانی دور فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک بھائی عبدالرحمن الفردوس نصیب فرمائنات، اہل خانہ آباد کام فرمائنات۔ اللہ پاک میں گوشم ہر چیز آتکے میں گوشدار و درسان ہدایت بدیات۔ اللہ پاک جگری برادری ہدایت بدیات۔ فلسطین اللہ مدد بفرمائنا، حماس مجاہدین مدد بفرمائنا، اسرائیل اللہ نیست و نابود بکنات۔ دعا بکنے مریض اللہ شفا بدیات۔ منی ناکو منی والد صاحب کسری برات نو فالج شکار بود، برتش کراچی، دعا بکنے اللہ شفا بدیات۔ حاجی ایر محمد اور کشمہ دیستا، بہرحال کہ اللہ شفا بدیات، پریشانی دور بکنات۔ دعا کنے ہر کام اتکو وفات اللہ قبر پر نور بکنات۔ چمدا موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ۔